سلام تعنا هبلي كم يتصنحوا خبركم تملكتنا نعلة ربع لساعة 6 فرنسا مرزنا يوم استفلالي زيناتات حيزنا أبزي أبستوديو تلفزيون تكراي ترخبنا لنا زيناتات بمقراب أنا لوان قور كده بسم الله سمويا استوديو حبيبناكم كتصنحنا نخد كتاتولنا دما عدمنا أيو بهزب تمرز بيت مخرين أبصرع سرح بمملاس تقرأي كافت حزي آتيات زلات أقم زناقف بمخانو كذا زي وهابو ورائي خبلو تساتفتي هزبا مدرخ كتما عدقرات قليزون كابدم صويانة تقرأي نسترخبت أبصاب قبر مسكال كيروس كم سعب كأربالناي كابز تفلاليو كفالات حبرسب زتوكلو نبرت كتما عدقرات بماخلاي كوميتي حوحات تمحلالو فوسانتات صحاز السند عملكتهم زتكايدهم بهزبي استمرت بيت مغري ناب سرحو نخملس بماخلاي كوميتي حوحات تمحلالو فوسانة تقراي كاب تحزلتو صقم زلق بمخانو جزي زي وهاو ورائي لهم تساتفت تزاتم جزيو منغستي مساقا ريمبر مرحة خوينو قصر يكون النيرو نمنت عينو ستوا جزيو منغستي تمريز النيرو بوعل بروتاريا نازنوارا مختا تطو بالكاس نعوون تسامعنا نو سلام زخونه منغتي تفانا قلكم ملسو كزات ماريتنا خملس ايونير ما اخلاي كوميتي ودمنا زحلفون زوسنن وقتاون مسرتاو زخونن وساناي وسين تناي وعل بروتاريا نبرت مره خبيت منغستي فيدرال سلاز تحسا لذي ودمنا انتاي نبلفزنا مرصاتي موسانو طعمي حدا اتغزياو ممحدار زنبره اوقعي امخاري بوليتيكاو غدايات كنتيبا كتما عدقرات ايته تولدك حساي اتي تمحلاليف زلو وسانه غزاتو حدنت بمرغاز تمزابلتي نمربتهم كملسو سلاز حجز حزبي نتغواراونتو كنقساس يكبا يبلو انت سلاميلنا بيصنحله ونزيفنا يصنحنا بيت مغري نابوتو مليسنا انا تم كلهم صقماتنا كنقرفن نقدميتون كلونا زخل مخاتون كمن مرحن زبل يتما اخلاي كوميتي وسينو زلو زي دما ببدرج زلو كفال محبر سبنا بقندت ابال ودمنا كاو دماتي محبر سبنا ملا حزبنا ونكما يطلو سلازغبا كوسنو سلازغبا تي مدرسه خير أبال مأخلاي كوميتي ودو حوحات ايتا ياسو تسفاي بزبز تمرص بيت مغري ناب سرح كملس تدللو كند مخنيات منغس إثيوبيا زفرمو علي بمفراسو كم زخونن كم صعبين دما عبيت طلبات تግራይ نخملسو زقال استكال سلازدل يلوم نتبحوار كنفصمو إلنا وعل اتينا لنبرنا وعل بريتوريا بقلصي زفرسلو خنتات يتفطر زلو بقلص زفرسلو خنتات انتدا هاليو كبي عينت كبهزو دما نزهلو أنا مخته كبي عينت أوداد بحزنا نقتصل أو زبل سفيح أجندة خويدو تصلحيو وعلى بروتريا كفرس دما لافتي نبار بيت مخرنا هنا فنملس ماخلاي كوميتي حوحات توظيفو زصنح بيت مخرن منغستن تግራይ سرحهم نقجمرو زحلفه وسانه كم زدغفو تساتفت مدرخ مناسي كتما عبي عدن افته كتما زلو تمزابلتن غليصوم نصبصاب نغوس اماره حزون قبر مسكل كيروس أبا كتم عبي عدي هزباو منغستنا نمختنا بزبل مرح حساب عبزت سالة مدرخ من عسي ماخلاي كوميتي حوحات تونزيفو زصنح حقاو بيت مخرن منغستن تግራይ سرحو نخجمر زحلفو وسانه كم زدغفو من عسي كتم عبي عدن كابيان يزاربو حزون ايرفدن تقالاتيفكا كعري زغبو يتعري انت ياو نايتو بيت مخري ملس داي ملس كن ياو ترغز تزملس صبو هزو تግራይሽ ካኸዚ بግዚያው ምሕዳር 3 ዓመት ያማሐይሹ በማል ቱ ቦገዛሎ ጋዕለሎ አጀንዳውን ተፈናቀል بخبريل تساناوت TDF زيناو تخكل سرع لياتو تمنغستا بوتو سلالي ترخوي كم قل لك ريت لكن تو موص الى له اجندا قبوليو اب تግራይ ተጠያቅነት ክሎ ሕገ ፈጻሚ ሕገ አስተርጓሚ ዚኦም ድሕር ሌሎ ትርጉም ይብል
ناقص قتلوزي طياقيو صاحي سرق طياقلي تطياقنت كللو قديت منقس زي قوام منقس تهالو طياق تركها سنفلال تخنا كن سنفلال خوينا قاتل كون يتيا بسو همزنا خ ساعات مالك قوام منقس حقاو سونت لولو منقس تهالي كن صاب دلاي خاصف فيدرال يكون صاب كللتي يكون تطياق تخلا مبتني كاي مغنات حقاو زغون سبسلله مالك بتم منعسي استفلالي حتوتاتن رؤيتوتاتن زقربن تخون بعبال ماخلاي كوميتي حزباوي ويان حرنت تግራይ ተጋድላይ ተወልደ ገብረ ጻድቃን ምላሽን መብርን ተዋሂብዎም እቲ ማሕበረሰብና ኣብ ጸገም ኸን ዘሎ ይፍለጥ እዩ እዚ ተመዛበላይ እውን ከም ተመሳሳሊ ግዛታው ሓድነትና እውን ከም ዘይተመለሰ ይፍለጥ ስለዚህ ንዚኦም ምንምላሽ እንደገና ህልቂት ከምጽ ይኽእል እዩ ዝብል እምነት ዳይብና ከምኡ ዓይነት ኣተሓሳስባ ንምንታይ ክመጽና ዘይኻለ እዚ ክትውስን ተለኹም ሓደ መጀመሪያ ህዝብ ክፈልጥ ነይሩ ከምዚ ክንውስን ህዝብ ክተማኽሩ ነይርኩም ወይስ ወሲንኩም ወፂኹም كنضيق لنا أصدقنا اسمه عم يتقبلوا لك مجمرة أنا أنا خان حزم مراد عينا إلى حشم مارس نيرو زرا أنا مجمرة هزام مخيرك موسان ده ما حشين بسلام أو در بسلام أو زته دليت حتتاتنا خمولسو دلواتنا سلزي منقستنا أنا بختاي مملاسو منم عينتنا بمس كوينات ممسع زت حز نجار يقول حزبنا السلام كل مسؤول خفيف سلزي حزبني يأكل منقستنا حقاوي بيزو استمرت منقست مليسنا نتوم تأجمات مفتح عبيت روح تصاوت كنجبر لنا كوينات كي تفتر نخترفون عدل يفترين حزب تم مخورون يركم زبل بسروز يكون حزب حتى نحنا قدمنا بز موراد ناس بتدقاقامي إذا جزياهم من محدار زي نخندش عينا بجزياهم من محدار نمحدر زمرتنا يبيت مخري ملسلنا زبل بتدقاقامي بهزب زل على زنبرحت እቶም መናእሰይ ህዝብ ትግራይ ኣጋጢምዎ ካብ ዘሎ ዝተሓላለኸ ጸገም ንምውፃእ ሕጋዊ ቤት ምኽሪ ትግራይ ክምለስ ምሕዝነት ጉራብቲ ህዝብታት ክጠናኸር ካብኣቶም ዝድለ ኩሉ ንምፍጻም ድልዋት ምዃኖም ኣብ ዘውፅዎ በዓል 6 ነጥቢ ሓበራዊ መግለፂ እዋም ኣረጋጊጾም ማእኸላይ ኮሚቴ ውድብና ሕወሓት ዝተወንዘፈ ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ናብ ስሩዕ ስርሑ ንክምለስ ዝሕለፈ ውሳነ ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ኣንጸላሊዎን ዘሎ ሓደጋ ህላውና ዝተረዳእና ህዝቢ መቃለሲ ማእኸላይ ክህልዎ ዝገብር ውሳነ ስለ ዝኾነ እንተገብራናቱ ጉቡና ክንፍጽም ኢና كلهم ጸገማት ትግራይ ዝፍትሑ ሓቢርካ በመቅላስ ጥራሕ ከም ዝኾነ ተሳትፍቲ መድረኽ መናእሰይ ከተማ እንትጮ ገሊጾም ኣብ ከተማ እንትጮ ህዝባዊ መንግስትና ንመኸተና ብዝብል መሪ ሓሳብ መድረኽ መናእሰይ ተሳሊጡ ጎይቶኦም ንጉስ ኣዋዲድልና ኣሎ ምዕራፍ ገብረ ጻድቕ ከም ሰብ ክተርበልና መንእሰይ ዘይሓዘትን ንመንእሰይ ዝኸውን ምቹ ሃዋህው ዘይብላን ዓዲ መንእሰያ ናብ ካልእ ልቡ ክሽፍት ዝገብር ኩነታት እዩ ዝገጥማ ዝበሉ ከንቲባ ከተማ እንትጮ ኣይቶም ዘይደበብ ሕዚ እውን ዓዲ ገዲፍካ ምኽያድ ዘይኮነስ ሓቢርካ መፍትሒ ምንዳዩ መዋጽኦና ክኸውን ዝግብኦ ይብሉ መንእሰይ እዩ ንዓዲ ዝርከብ ክርከብ እንተሎ ግን ጨካን መንእሰይ ክፉእ መንእሰይ ንዓዱ ዘይፈቱ መንእሰይ እንተኾይነ ግን ተዓዲ እውን በተናቱ ቅኒት ስለ ዝርከባ ነተዓዲ ይዕንዋ እምበር ኣይቕናዓን ማለት እዩ ስለዚህ خساب حزين زوصحنا ولدنا نتقالسو مسألاتي مس وجن نحاورو اذا عدي ابزي ابصحهم مالو تحفزن دحريت نايت منئسي مركسنت وساني ተሳተፍቲ እቲ መድረኽ ብወገኖም ኣብ ውሽጢ ህዝቢ ኮይኖም ጸገማት ክጋደዱ ዝገብሩ ኣካላት ልቢ ክበሃለሎም ከም ዝግባእ ብምሕባር ሓድነቶም ኣስጢሞም ከም ዝቃለሱ ድማ ይገልጹ ኩሉ ግዜ ኔጋቲቭ ሳይድ ሒዞም ዝወፁ ኣመራርሓታት ንርኢ ኣለና نساتهم زوجلهم تحتوي وريدهم كأن نتجاجحوا أب حزبي ربشات فطروا حادنت كسب بتينومس كسبنا نحن حدو كتراتر دخوم حبرة سب كم استفترة غير كم مصباح بهاي ما نتاوي يخون بمحبرة وبسفر عليه أقات أمتات زي قبر الله حزبنا حادنت من بلاد أقام يقولون حادنت زلوا مرار حي جنزدلي وعلى بريطانيا جن أدقيقنا عنا مالتي سألتنا دما كقبلوا غيرهم دخوم حزب خفت أرب تقرأي صريح أب سلازو علزي كوينات تطو سلازبلنا طرحنا تقبلنا يمر شعوون طعمنا يتقبلنا اوشطنا نعتون بعلنا خنبالع تغيرو سلازي وعلى بريطانيا نحنا زي كنا خم تجارت حسنا يس مسانا استدرادر منغستي ايثيوبيا يتحسوا سند تخكلنيا ايو سخيلو عفانا يزخونه سند مو زي كنا خندلو ممارت اون زحازه سند يخونما نحنا ون زملكتنا سمعنا اتي زقدف قدفنا
اتخن مرطة زخل نجار كا تكن مرط يت كون زلوا ياو تسندون سيرينا أنا تسند بزي خوينات تمزابلتين مربتهم كملسو جزءاتها وحدنا تجراي كراجز بحفشة كلهم تأجمات تجراي كفتحو كم هزبي إنها تجود عناون سعر تجيرو يزبلو أما حدار زوا مأكلين كوميتي حوحتن أيت الشاي جرماي حزون بحدنا تنان بقال سنان ترحينا هلاونا أنه حسيبلو حج قلتفنا نحبر من مرض إلى الحج نفتح تشع 10 سنة نمرتنا حبرت من ملس نزيات خونا جندا ما أخلاو الناس كنفتر لنا تبتاتي الناس لزلنا من قصر نفتر لهم زول حجي وزي فوقيشكا تبتين كان تكبر يكون أبتي تسالت أمد رخمن أسي أنتجو ما أكلا كوميتي ودب حوحات نزحلفو السنة بمول أدمتي أصدقمو قلتو بيتو زنورة بيت مبرنا نابطو يمنس ግዛታዊ ሓድነት ትግራይን ተመዛበልትን ንምምላስ ብማእኸላይ ኮሚቴ ሕወሓት ዝተወሰነ ውሳነ ንምትግባር ከነቃለሲና ይኽብሉ ነባራት ዓቕሚ ከተማ ዓድዋ ኣፍሊጦም እቶም ነባራት ዓቕሚ ቤት ምክሪ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ ንኽምለስ ማእኸላይ ኮሚቴ ሕወሓት ዘሕለፈ ውሳነ ከም ዝድግፍዎ ድማ ገሊጾም ንጸብጻብ ገብረ እግዚአብሔር ገዳሙ ሃፍታይ ባህረ ህዝብ ትግራይ አንጻር መንነቱ ንዝመጽ ኃይልታት ምቅላስን ግዛአቱ ከይምንዛዕ ክባር መስዋዕቲ እናኸፈለ ከም ዝመጽ ዝገለጹ ነባራት ዓቕሚ ከተማ ዓድዋ እንተኾነ ግን ነዚ ኩሉ ንጎኒ ተገዲፉ ኣብ ጸገም ከም ዝርከብ ገሊጾም መንግስትና ናብ ንቡር መለስ ዝብል ኣነ ድግፍ እየ ዝገብሮ መንግስትና ናብ ቦቱ ይመለስ መንግስትና ናብ ቦቱ እንተዘይተመሊሱ ዝበጽሑና ዘለው ሽግራት ብሰፊሕ ይግለጽ ስለዘሎ after صحفون سلا زقمطو نابوت يملس زبل تخكلኛ حساب ኮይኑ ከላይቲ ቤት ምክሪ ተወንዚ ፍጽን ቤት ምክሪውን ናቦቱ ክምለስ ኣለዎ ናቦቱ እንተዘይ ተመሊሱ ህላዌና ናብ ሓደጋና ወደቀ ይኸድ ስለዘሎ ካው ክንድሕን እንተ ኮይና ኸኣ ቤት ምክሪና ይኹን መንግስትና ናቦቱ እንተ ተመሊሱ እዩ ዝብል በኋላ ተክለኛ እዩ ናይቲ ጽሑፍ መርገጽ ማለት እዩ تمجلسي ملو بملو 100% يتأمامون اللي أنا يدقفوه بوجني نودب نكالس نتأرنف طلعتنا نفلت عدنا نهنس تقرأ ده هاو قدما بالسكتن زل عليتن زعبيتن هاجرن ديا كشعب بحر سلات يمن تجز زنورت من قصة سابق عندي عد تمحدث زنورت كوي عخصم لو من أنا نزع خلي زي أطرح مخانسينا زخلو سويسر وانت دموز كعصون تلو عداقان كعصون تلو نداد كعصون تلو تقرأي بقرر أخذ التحاسن تلس أبن على حزب تقرأي تدعني نزركب تقام نخفتح بفلاي لعلاونا تقرأي كرقاقصن تمزابلت نخملسو أو قنو السانة مع أخلاي كوميتي زواويان حرنا تقرأي كوينهم كمزك على سدما حابيروم تحز النهاية من قستنا ناون وركملس كنت سعرين كالاي دما مكربيتنا كملس كنت سعرنا هزمنا كدحن كنسعرنا تفانا قالنا بوتو كملس كنسعرنا حمرا كملس كنسعرنا انا نزلنا كنسعرنا كنطلنا سلازي اتمغلصي قبوليو زنقع كان ديوم قصلولو احنا نقبلينا نسل عرسو سانينا نرغاغصيو اجا منግስት ትግራይ ክነጽ ድልየተለና ቀልጥፍኩም ስርሑልና መሬት ትግራይ ተቆራሪሱ ተመዛበልት ወገናት ኣብ ዝኸፈ ኩነታት ከም ዘሎ ዝገለጹ ከንቲባ ከተማ ዓድዋ ኣይተ ተስፋይ ገብረወልድ ማእኸላይ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ብህዝቢ ዝተመረጸ ቤት ምክሪ ናው ንውር ምምላስ ዝሕሸ ኣማራጽ ከም ዝኾነ ወሲኑ ኢሎም ውሳነታት ብጣዕሚ ታሪኻዊ ውሳነ እዩ ቃልስና ናይ መወዳእታ ኣይኮነን ህዝቡ እውን በብደረጃ እናተኸታተልና ببساعتون ببمعلتون ببمعرفون زمتن كل جزء قال سخن جبر تخكلي زخون تهزن جورا زلنا قال سخن وساني مينا زلوي تاريخ وسانه ونينا نوسن زلنا مالتي كم هزبي كم مجمري أول مسل عرسة محدرة خن ركب هزوز مرات من قصة خم حدرنا يزو كل مسوعة وزحلفون تغفيلو هذا مسوعة زغفلكم له مسوعة زغفلنا له ايونا ونور يملس እንብል ዘለና ነቲብ ማእኸላይ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዝቀረበ ውሳነ ብሙሉእ ድምጽ ብምድጋፍ መድረኾም ዛዚሞም
ህላውን ድሕንነትን ህዝቢ ትግራይ ንምርግጋጽ ምምላስ ቤት ምክሪ ትግራይ አገዳሲ ከም ዝኾነ ነባራት ዓቕሚ ክፍለ ከተማ ዓይደር ገሊጾም እዚ ዝተገለጸ ማእኸላይ ኮሚቴ ህወሓት ሕጋዊ መንግስቲ ትግራይ ዘጣየሾ ቤት ምክሪ ትግራይ ናብ ንቡር ስርሑ ክምለስ ዝወሰኑ ውሳነ አመልኪቶም ኣብ ዘተይሉ መድረኽ እዩ በላይ ሽፈራው ኣዋዲድልና ኣሎ ሸዊት ኪዱ ከም ዝስዕብ ካርበልና እዩ ጊዜያዊ ምምሕዳር ዝተዋሃበ ልኡኽ ከም ዘይፈጸመን ከም ውጽኢት ድማ ልዕላዊ ግዛኣት ትግራይ ብዘይምርግጋጹን ህዝቢ ትግራይ ኣብ ከቢድ ስቃይ ክህሉ ገይርዎ ከም ዘሎ ነባራት ዓቕሚ ክፍለ ከተማ ዓይደር ኣብ ዘሳለጥዎ መድረኽ ገሊጾም ነጸገም ንምፍታሕን መደብ መኸተን ምዕዋትን ተወንዚፍ ዝነበረ ቤት ምክሪ ናብ ንቡር ስርሑ ክምለስን ህዝባዊ መንግስቲ ክምስረትን ከም ዝግባእ ድማ እቶም ነባራት ዓቕሚ ይዛረቡ ብውልቅኻ ስርዓት ክምራሕ ኣይኽእልን እናቃተለና ዝመፀ ውዕል ብሪተርያ እዩ ውዕል ብሪተርያ بوين نحوسين واحد تدرى أكل طفيئة مالتي ملي طفيئة سلازين نحمل طفيئة أنا هنا مرات زلوا لافتنا يقدم منجستنا مليسكا أنا إحنا تنكرنا خمين نوصلوا أيو صبوغ يزي منجستنا يملس بيت مخرنا يملس توهيلو توسين زلوا حزب تجري كم ما يصنع دليل زنور يقف سكاف بطعمي وسان زخونه وسان اي منجسنا لابوتو مملاس مالت تفناقلنا حزب تግራይ لابوتو مملاس مالت እዩ ቤት ምክርና ይመለስ መሬትናን ግዛኣታዊ ሓድነትናን ምርግጋጽ ማለት እዩ ማእኸላይ ኮሚቴና ወሲንዎ ዘሎ ብሙሉእ ድምጺ ቅቡል ገርና ንተግባራውነት ድማኒ ብዘለና ዓቕሚ بلب دقيفنا ليتن كترن كسرح مخوانا يخجل زدلي دبي درجة السالط زلوا مدرخات لونا حدنا هزبي تجري بزلقنا تمرجات زخ اللي يزولوا أما حدارك فلكة مع عيدر أيته هفت مريتام هزبي بعلوانا سلطان مخان زرجاجز هزباو من قستي ممسرات وسان يدم ما يلوم نايت سرعة بعلوانا هزبي وزي بمأخلاي كوميتي زي جمرة كاومه قصيلو علوة مرحة قصيلو بدرجة زلوا كفال محورسه ودبس كود وزع زل زخون يكون قاب 18 عدمن لعل زل كله أبز حساو زينا تساتفه زي مسألة مركزي ناوسده ناتدمدم زخر زلي بتي حزب زو كله بيت مخري تدم الدامن نيمو داتا وسان حسام ملس حنس حزبي زخون زلو مالتي ማእኸላይ ኮሚቴ ህወሓት ዝወሰነ ውሳነ ብሙሉእ ድምጺ ከም ዝድግፉ ዝገልጹ ተሳተፍቲ እቲ መድረኽ ንምጥያሽ ህዝባዊ መንግስቲ መሰረት ዝኾነ ቤት ምክሪ ናብ ቦታኡ ክምለስ ኩሉ መዳያዊ ቃልሲ ከም ዝገብሩ አረጋጊጾም ሕግን ስርዓተ መንግስትን ዝተኸለ ህዝቢ ዝመርሖ መንግስቲ ክስእን ኣይግባእን ክብሉ ማሕበረሰብ ንግዲ ከተማ ኣኽሱም ገሊጾም እቶም ማሕበረሰብ ንግዲ ነዚ ዝበሉ ቤት ምክሪ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ ይመለስ ዝብል ውሳነ ማእኸላይ ኮሚቴ ህወሓት ኣመልኪቶም ኣብ ዘተይሉ እዋን እዩ እያሱ በርሀ ጸብጺብልና ኣሎ ጸጋይ መኮነን ድማ ከቕርበልና እዩ ኣብ ትግራይ ትካላት ስሩዕ መንግስቲ ስለዘየለው ጥሕሰት ሕጊ የጋጥም በምህላው ድማ ነዚ መፍትሒ ዝህብ ቤት ምክሪ ክምለሰልና ምግባር ግቡእ ይኽብሉ ማሕበረሰብ ንግዲ ከተማ ኣኽሱም ተዛሪቦም ሕግን ስርዓተ መንግስትን ዝተኸለ ህዝቢ ዝመርሖ መንግስቲ ክስእን ኣይግባእን ዝበሉ እቶም ማሕበረሰብ ንግዲ ባዕሉ ዝሃነጾ ቤት ምክሪ ክምለሰሉ ምግባር ድማ መሰል ዓርሰ ውሳነ ምርግጋጽ ከም ዝኾነን ቤት ምክሪ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ ይመለስ ንዝብል ውሳነ ማእከላይ ኮሚቴ ውድብ ህወሓት ድማ ከም ዝድግፉን ይዛረቡ መንግስትኻ ምፍራስ بفلاي بيت مخرم مفراس بيت مخرم دحر طفيس نتشموينا من يزقاصرو تقاصر اكل نطفئ لنا ازي تطفي خا سرعه منغست يلن سرعه الا يخون رينا يوم 3 عام انا بصرت حجز فطر حزبي سرعه تخلكيلو كنبر بطعم جيجا يو دليتنا تزاريونا حسابنا قديصنا مسلنا اخبرنا نوصل مدرخ مريحنتنا نرغاغصل مدرخ ስለዝኸውን ምኽረቤትና መምላሱ ዝነበረ መንግስትና መምላሱ ብጣዕሚ ጽቡቕ እዩ ኢለ ከምናተይ ክቐምጥ ዝደሊ ነቲ መኸተ ዝመርሕ ዝነበረ ኣካል ኮት ዝመረጽናዮ መንግስትና ወይ ከዓ እቲ ናይ ህዝቢ ዝወከሎ ቤት ምኽሪ ይመሃርሖ ነይሩ በብኻቢኡ ውዳበ ነይርዎ ቅድሚ እቲ ኩነታት ምጅማሩ ድጋፍ ህዝቢ ገሊጹሉ ባዕሉ ጀሚርዎ ኣብቲ ኸይዱ እውን ባዕሉ እናመርሖ ጸኒሑ تخالي سوي حجز نيرو تخالي بارتي وكله
ዝምልከት ኣካል ከም ትግራይ ናደገፈ ይጸንሑ ንዝገጥሙና ፈተናታት ንምብዳሕ ሓንቲ እታ ስሩዕ መንግስትና ናብ ንቡር ምምላስን ውሽጣዊ ዓቕምታትካ ምጥንኻርን ይኽብሉ ዝገለጹ ድማ ከንቲባ ከተማ ኣኽሱም ኣይተ ትኩ ሃይሉ እዚ ድማ ጉዳይ ዓርሰ ምሕደራን ስልጣንን ናብ ህዝቢ ምምላስ ይኽብሉ ይዛረቡ እዚኣ ስለሳኣና እዚኣ ንምምላስ ምድላውና ንምጥንኻር ሓፍ ንምባል ተስተጀማሚሩ ዘሎ ምንቅስቃሱን ሓፍ ክነብሎ ናይ ምግባር ጉዳይ ናይ ምምራሕ ኩነታት ስለ ዝኾነ መሪሕ ናይ ምፍጣር ምንቅስቃስ መማረጥ ንሱ ኢልና ኣትወልና ማለት ኣመወዳእታ ማሕበረሰብ ንግዲ ከተማ ኣኽሱም ቤት ምኽሪ መንግስቲ ትግራይ ናብ ስርሑ ይመለስ ንዝብል ውሳነ ማእከላይ ኮሚቴ ውድብ ሕወሓት ብሙሉእ ድምፂ ኣጽዲቖም ገጢሞምና ዘለው ጸገማት ንምብዳህ ዝመረጽናዮ ህዝባዊ መንግስቲ ብህጹጽ ይመለስ ክብሉ ማሕበረሰብ ንግዲ ከተማ ውቕሮ ገሊጾም ንጸብጻብ መርሃዊ ተስፋይ ደረስ ብርሃነ ህዝብ ትግራይ ኣመዋእሉ ንላዕላዊ ክብሩን መሰል ዓርሰ ውሳነኡን ረዚን ዋጋ እናኻፈለ ዝመጽእ ህዝቢ ምዃኑ ዝገለጹ ማሕበረሰብ ንግዲ ከተማ ውቕሮ እንተኾነ ብሽርሒ ጸላእቲ ንልዕሊ 3 ዓመታት ክበታተንን ተስፋ ክቆርጽን ተገይሩ ሰላሕታ ክጸንት ይግበር ኣሎ ኢሎም ህዝቢ ትግራይ ገጢምዎ ካብ ዘሎ ጸገም ክናገፍ እንተኾይኑ ተወንዚፉ ዝጸንሐ ቤት ምኽርን ህዝባዊ መንግስትን ናብ ንቡር ስርሑ እንትምለስ ምዃኑ ድማ ማሕበረሰብ ንግዲ እታ ከተማ ገሊጾም መንግስቲ ዝበሃል ህዝቢ መንግስቲ ዘብሎ ቤት ምኽርን ተሃልዎ ብቻ እዩ ዓቕምታት ህዝቢ ትግራይ ዝብትን ዓቕምታት መኸተ ህዝቢ ትግራይ ዝብትን ጸንሐናዮ ጽናሖት እዩ ስለዚ ሕዝ ዘለና እንኮ መማረጺ ምምላስ እዩ ምምስራት ዘይኮት መምላስ ኣቦቱ ስለዚ ሕጊ መውጽኢ ሕጊ ፈጻሚ ሕጊ ተርጓሚ ዘለዎ ህዝቢ ክኸውን ምግባር እዩ ካሊእ መማረጺ ይብሉ ሕዚ ተወሲኑ ዘሎ ውሳነ ልቢ ህዝቢ ትግራይ ዘአቋመተ ዘስተውዕለ እዩ ደንጉዩ هذا نحن ندلسي اتو بيت مخرنا قدموا لا صرح يمطيو لا صرح يمطيو وردا طابيا لا صرح يمطيو اسو تليه اللي سنه تلتل دغف نيرو بنياتهم طرحت تمرحنا ما بي محلنا مطفانا نيرنا قنت حزب تدغاغفو زي بعل الحليه بعل لا وسنه بعل لا تدغاغف يمطيو زي بعل لا تحلي يمطيو هزونيو هزون تبيت مخر لا صرح يمطيو هزون تبيت مخرنا مطيو هزوا منغست تمليسو قالسنا خامنا وطنا نقالسينا كافته مربعه ممارصي تونزيف ዝነበረ ምክር ቤትና ወይ ከዓ መንግስትና ናብ ቦታ ይመለስ ዝብል ኣነ خስምረሉ ንምንታይ ምክር ቤት እንድሕር ሃልይዎ ኮይኑ ህዝቢ ትግራይ ሰለስተ ኣካላት መንግስቲ ክህልዎ እዮም ማለት እዩ ሕጊ መውጽኢ ሕጊ ተርጓሚ ሕጊ ፈጻሚ ኣካላት ክህልዎ እዮም ብካቢኔ ወይ ከዓ ብዝተወሰነ 94 ሰባት ዝውሰን ናይ ህዝቢ ትግራይ መሰለ ይህሉን ማለት እዩ ከንቲባ መምሕዳር ከተማ ውቅሮ ኣይተምሉ ማሩ መንግስት ፌደራል በተደጋጋሚ እናተጣሐሰ ዝመጸው ለፕሪቶሪያ ካብ ጽንተት ከድህነና ስለዘይኻለ ኩሎም ዓመታት አዋዲዱ ክመርሕ ዝኽእል ህዝባዊ መንግስትና ብህጹጽ ዕላው ስርሑ ክጅምር ይግባእ ኢሎም 3 ዓመት ከም ትሕዝ ንሪኦ ዘለና ካብ እዋን ናብ እዋን እቶታት ህዝቢ ትግራይ ኣብ ምምላስ ዘይኮነስ ብፍላይ ድማ ተመዛበልቲ ምምላስ የለን ላላው ግዛኣት ምምላስ የለን ኢኮኖሚ ትግራይ ካብ እዋን ናብ እዋን ናደቀቀ ነጋዳይና ቢልዮናት لقاح له اسكاب حزي ولد دبلع الولد لقاح ملسوا هايلو ابشاق له زحدروا له بزح نقد محبرسه له ايتم ولا سولن زنبره حقاوي نبار منغستنا يكون بيت مخرنا بايتونا تي بحزب تمريز صنح حقاونت قبولنت زلو منغستنا نور يملس بل وسيدنا بزي منصر زي تتردادنا تتقاللنا يزبل حساب لني بز بستمرص بيت مخر منغست تግራይ ናብ ስሩሕ ይመለስ ዝብል ውሳነ ማእከላይ ኮሚቴ ውድብ ሕወሓት ማሕበረሰብ ንግዲ ከተማ ውቅሮ ብሙሉእ ድምጺ ደጊፎም ሕጋዊ መንግስትና ነባር ቤት ምኽርና ናብ ቦታው ይመለስ ብሉ ቢደረጋግጹ ላይ እሺ አውርዱ ተቃውሞ ዘለዎ ድምጸ ተአቅቦ ስለዚህ ቤት ምኽርና ነባር ቤት ምኽርና ነባር መንግስትና ናብ ቦታው ይመለሰልና ዝብል ብሙሉእ ድምጽ ደምዲሞሎ ይቀኒልና ዜናታት ቴሌቪዥን ትግራይ ኣብ ምክትታል ትርከቡ ዝኸበርኩም ተመልከትና ዜናታትና ሕዝውን እንዳቀጸሉ እዮም ብምስዓብ ስፖርታዊ ጸብጻብ ሰለሞን ካቀርበልና ኢና ከስክረኩም
سلام كما يتوعد الكرات تملكتنا نسعى زولنا يوم زينات سبورت حيزنا لكم قريبنا لنا زينة زغر ولكم سلام ناس ملاش برصات تكاتي دكانسيو بشكليتات المفراي تسرح كم زلا بشكليتا كان عن قليتا نزرزرو يوانس شبر بروجكت بشكلتا دقا انستيو انترناشنال هوتيل كنعان نسلطنتي اتا بروجكت زخونا قلعو وانا متهبالام اب كتما عدغرات تركب بروجكت دقا انستيو كنعان تحقيفن زسلطنا سغنات مسدليت فقاد ولدي اقداس مخانو غليصن مجمرا داوي من يمنيرو ابيات النيره ما زريكو برازري نغيروا اوتي نعي من نغيرا يوم بلي كم زقاتي سايكل نوددر سلطن قليل يمدو اي الشيكا طرح الصد الكسر حمر الشقل لهم ابوتا لمتزرخبنين تقدادمتي سغنات مبراق توماس حابن مزغبون تاريخ برهن بسالا صلوا مدرخ وددرن فيستيفال بشكلتا كتما عدبراتن سحبت كم زفطرلن تزاريبن بيسان هلين مهدر قال خصاتان هلن مرايت كزاتا يرينيره كاو نورو مسر اخو زسلت مسكن كاو دس عتي ون يلنسو بالكاعاتي او سدسالي زلترن مسكن نورو ددر بطعم دسيلنا اتي هبن اشتيس بطعم سمعت نيرنا سايكل كاو وددر قال خيل خلق امصير نيره كاو بخوم سمعت حزناتي كابت مسرت نوح وان زي جبرت بروجكت كان عن اب هاغراوي وددر بروجكتات ميداليا كمتعوتت زغلصه اسلطاني نور رمضان كاب تكنيكاو سلطنا بتوسخي ناي ولقو بشكلتا بمقرب نلمد كم زدغفني حبر اول دغاطمي هذا ساعتون حيزنو زلو على هذا ناي كان انترناشونال هوتيل ያው حجز حز جميرنا لا ذهب تحزننا يوسن رايحين ابكابي كلتورحي كابي خغبرايلن لا ያው بشكليتا ስለዝነበራን ተንቆልዑት بشكليታ ሂበ ዘጻውተን ስኻ بشكليታ ሃባ ሞዛ ቆልዓ ቢዝኻን حجز ዝብል ነገር ተስፉ ዝበሃል ዳምግብ ቤት ነው ንሱ በመባል ከም መቀለ መጽያ ያው አነት بشكليታ ሂበ ያዘለኹ ማለት ደቂ አንስትዮ ኣብዘዝ መልክኦ ዓይነት ስፖርት ክሳተፋ ድማ ዝያዳ ውጽኢታዊ እዩ ወለድ ተخلون ዘለውን ሙከራ ይሞክራት ተሓልክ ብውን ከሐልፈለን ይኽእል ብኻልሰ ኣገዛኹፍ ዘላስ ምንም ትርጉም የብሉን እኮ ተቃዛለተን ታخلت ዘለተን ሰን ተሰርሐን ዛዘለተን ከለት ኮዳ ይኽእል ከም ዝውድድር ከለ خለ ህዝ መጽኻ ገለት ርእት ኮይንካ ብጣዕሚ ይሐብዝ ሕዘካ ካብ ገዛ ወጽንስ መጽን ንኽርያ ካብ ገዛ ወጽን ኩሉ ነገር ንኽመሃራስ ይደልያ ዓበይቲ ክለባት ብሽክለታ መጠናዊ ደገፍ ከም ዘበርከትሉ አሰልጣኒ ኑር በምስግና አደጊፎም በዘጋጣሚ ዝሕጉዝ ንኽላት ለው ከም زهاوني ማለት ቅድም ኢለም زهاوني መስፍን ኢንዱስትሪያል ኢንጂነሪንግ ሰዓውን ይሽተህዩን ነይሩ ያውተም ኩለን ክለባት ትራንስውን ሂዮም ነይሮም ያው ኩለን ክለባት ዓቅመም ዝሐጎዙን ጊዜ ነይሩ እዩ ኣብዚ ሰዓት ናአቶም በፍላይ መስፍን ኢንዱስትሪያል ኢንጂነሪንግ ተመስግኖ ይደለ ማለት እዩ ኣብ ዓበይቲ ጋንታታትን ምጽዋት በርቲዕና ንሰርሕ ለና ክብሉ ተጻወቲ ጋንታ ማርስ ገሊጾም برهانه بينا توسخلو ابا ولدر وانچا مسبو خلاي ديفيجن غانتا تግራይ ሻምፒዮን በመዃን ውድድራት ዛዘመት ጋንታ ማርስ ابا قصالي ዝግበሩ ውድድራት ዕውታት ንመዃን ብርቱዕ አካላውን ልበናውን ምድላዊ ገብሩ ምህላዎም አባላት ታ ጋንታ ይዛረቡ هم ጋንታ ደሳለ عارف من نقحينه ደሳለ لغن مورالنا ان نقصاله ውድድር لا ካውዝ ለሓሸ ቀጻለትና ዝሐልፍና ውድድር ሎ ጠንኪርና ካውዝ ሓሸ ካውዝ ለለጸ ውጤት ንምምጻና نسرح لنا بوينا إنا بحدينا كلنا قانتنا بحدينا حفشوينا نسرح كونا وزم عبيت قانتا قديتا كريانا كمتاني أب تግራይ ዝካየዱ ውድድራት ብተወሳኺ ናብ ዓበይቲ ጋንታት ትግራይ ብምጽምባር ዝሐሸ ደረጃ ንምጽሕ ዕላማ ምዃኑ ወሲኾም ይገልጹ هو أزن عدنا مقالة كنما مالت لاؤن كنات عوي تسفينينا لاؤن كنات مالت قصالي هم قانتا بقابل حشة درجة قصالي عمت للقبر ودرلا دسال تفاخار خوينا لحشة درجة حزان مدانا نمكر كم ጋንታ ማርስ ኣብ ተካቲ ስፖርተኛታት ምብቃዕ ዛዓቤት ትኩረት ገይሮም ይሰርሑ ምህላዎም ዝገለጸ ድማ ምክትል አሰልጣኒ ታ ጋንታ ዓወት አርአያ እዩ ልዕሊ 3 ቆልዑ ክልተ ቆልዑ ናብ መቐለ ከነማ ቢ ዕብያን ኢና እዚ ናብዚ ማርስ ጋንታ ማርስ ውጤት እዩ ካሊእ ብሰፊሑ ድማ ማርስ ልምዕባይ ታይባልና እቅድና ማለት እዩ ኣብ ትግራይ ዝካየዱ ዘለዉ ውሽጣዊ ውድድራት ብሰፊሑ ኣብ ሓደሽቲ ሰገናት ጠመተ ዝገበረ ክኸውን ኣለዎ ዝበለ ዋና አሰልጣኒ ታ ጋንታ ማሙሻ ማሞ ከምዚኦም ዝበሉ ውድድራት ዓቕም ዘለዎም ተጻወትቲ ንኽወፁ ሓጋዛ ይብል ውድድር ካብዚ ዝበለጸ ክኾን ክኽእልን እዩ ማለት ከዚ 6 ወርሒ ኮፍ ኢልናስ ንሓንቲ ወርሒ ውድድር ኢና ጌርና ለለ ተመሊስና ኮፍ ኢና ክንብል
هذا سلا عن حنا الحلفنا بإذا خالوت غانتا سميلسن كوفين كلا أنا تودر عامة مول اللي كايد ودر كبر كلنيو نالو ما عمل صبغ نديم غيرمو كاب قد مسلس تخلت عامتات نالو مصبغ يم غيرمو نيو بيانس تشعنت جواتات تجاوتنا ني ناز تشعنت جواتات ግን عرفت لي ولي لو ما انت جاوت خنا غاريف دحرنا غاي كذا كستاخلنيو عامة مول اللي كايد ودر غيرم ያው ለበለጸ ውድድር ክግብርና ነው ሚለ ኢላሐሰብ ጋንታ ማርስ ኣብ ከተማ መቀለ ካብ ዘለዋ ጋንታት ከላይ ዲቪዥን ዋንጫ መሰቦ ዕውቲ መንበራ ይፍለጥ መበል 29 ሰሙን ግጥማት ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ካብ ሎሚ ረቡዕ ጀሚሩ ምክያድ ክጅምረም ሸገር ከተማ ምስ ወላይታ ድቻ ኢትዮጵያ መድን ምስ ሐዋሳ ከተማ ኢትዮ ኤሌክትሪክ ምስ መቻል አዳማ ከተማ ድማ ምስ ድሬዳዋ ከተማ ጾተን ከካይዳየን مبل 29 سومن صوتا بريمير ليج ኢትዮጵያ ጽባዕውን ቀጽሉ እንትካየድ መቀለ 70 እንደርታ ምስ ሃዲያ ሆሳዕና ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ምስ ኢትዮጵያ ቡና ነገሌ አርሲ ምስ ፋሲል ከነማ አርባ ምንጭ ከተማ ምስ ኢትዮጵያ ንግድ ባንክ እንትራኸባ ጋንታ ምድረ ገነት ሽረ ምስ ባህር ዳር ከተማ ዓርቢ ክትጻወት እያ ነቲ ሊግ ሲዳማ ቡና ብ54 ነጥቢ መቻልን ነገሌ አርሲን ብማዕረ 44 ነጥቢ እናመርሖ እየን ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓዲግራት ብ32 ነጥቢ ኣብ መበል 15 ደረጃ እንትርከብ ምድረ ገነት ሽረን መቀለ 70 እንደርታን ድማ ብማዕረ 29 ነጥቢ ኣብ መበል 19 ደረጃ ይርከባ ጊትጋትኮ ተስረኛው ደቂቃ ላይ የሟና ብስቱን የመሪነት ጎል አስገኝቷል ዩሱፍ ሞሮ ኳሱን የመለሰበት ጨዋታዎች ትልቅ ጨዋታዎች ነው ያደረጉት ከዚህ ቦታ ጠንካራ ሹት የሚፈልግ ይመስላል ተካልኝ ተጀኔው ምባርከ ዝኸርኩም ተመልከትና ነሳዓ ዝወልናዮም ዜናታት ስፖርት እዚኦም ነይሮም ንምክትታልኩም ኣዚና ነመስገን ስፖርታው ጸብጻብ ዘቀረበልና ሰለሞንና መስገና ነዝዕለስ መረጽናዮም ዜናታቱን ኣብሰሳዚምና ንምክትታልኩም ብጣዕሚ ኢና ንመስግን ሰናይ መዓልቲ